السلام علی الحسین۔ بے شمار۔ یا اللہ۔ توجہ فرمائی سارے۔ کائنات تے عالم دی لڄ کڄ، بنائے لا الہ حسین ابن علی۔ اسے واسطے سرکار دو عالم خود فرمائے، الحسین مصباح الہدیٰ۔ لوگو، حسین کوں سمجھو، حسین ہدایت دا چراغ ہے۔ حسین کہ جیکوں ہدایت دی ضرورت ہے، او در حسین تے آ۔ اڳوں فرمیندن، وسفینۃ النجاۃ، حسین نجات دی ٻیڑی ہے، نجات دی کشتی ہے، حسین سفینہ نجات ہے۔ جے اڄاں تک ہی ٻیڑی تے نجات دی سمجھ نہیں آئی، 5000 سال پچھاں ونڄ، جیڑھلے نوح دی امت تے اللہ ناراض تھیا ہا، تاں نوح ٻیڑی بݨائی ہئی تے آکھا، جیڑھا جیڑھا میݙے نال چڑھسی، بچ ویسی۔ تے جئیں انکار کیتا، او بھانویں نوح دی ننڈھی ذال ہئی، بیوی، تے بھانویں چھوٹا پتر ہئی، ݙوہیں غرق ہو ڳئے، ٻݙ ڳئے پاݨی اچ۔ غور ہے، نجات انہاں کوں ملی جیڑھے نوح نال چڑھے ہن۔ تاں ایہو رسول ݙسیندے پئن، حسین ہدایت دا چراغ ہے تے نجات دی ٻیڑی ہے۔ بھئی جیکوں ہدایت دی ضرورت ہے، او ہی حسین دے در تے آوے، تے جیڑھا جہالت دے دریا چوں پار لنگھݨا چاہندا ہے، او ہی حسین دا دامن آ نپے۔ مہربانی سائیں۔ صدقے تھیواں۔ یا علی، یا علی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پتہ وے اس نعرے دا معنی کیا ہے جیڑھا مرویندے پئے ہیں نعرہ؟ اصل اے پورا لفظ اے ہے، یا لثارۃ الحسین، لام وچ ہے۔ آؤ حسین کے بدلے اور انتقام کی طرف۔ اے جیڑھے زمانے چ اساں ٻیٹھے ہیں یا جیندے پئے ہیں، ایکوں آہدن غیبت کبریٰ دا زمانہ۔ جیڑھے زمانے دے وچ ساݙا ہادی پردہ غیب وچ ٻاہروں آئے۔ اچھا، غیبت کبریٰ دے وچ اساں کیویں آوݨے حسین دے خون واسطے، انتقام واسطے؟ جو جتھاں ذکر حسین ہووے، ساری مصروفیت چھوڑ کے مجلس وچ شامل تھی ونڄو، ایہو معنی ایں نعرے دا۔ ہوئے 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 ہوئے۔ یا علی یا۔ جتھاں عزاداری حسین ہووے، ہر مصروفیت چھوڑ کے شامل ہو ونڄو۔ جتھاں جلوس ماتم داری ہووے، شامل ہو ونڄے۔ ایہو معنی ہیوے ایں نعرے دا جیڑھا بھائی جان لویندے۔ اے غیبت کبریٰ دے وچ میݙیاں ڳالھیں بڑیاں گہریاں ہوندیاں وے، تعلق سمجھݨ نال رکھدیاں۔ سبحان اللہ۔ غور ہے میرے بیان تے یا کوئی؟ اچھا۔ اور سچی ڳالھ ہی وے، اگر تساں چاہندے ہو نا، نہیں، انتقام اور بدلہ کیویں گھنیدے؟ مخالف نوں ختم کر ݙیو، انتقام ہو ڳیا۔ حسین دے دشمناں کوں مٹاوݨ دا ہکو طریقہ ہے، تساں جتنی عزاداری ودھیندے ویسو، حسین دے دشمن فنا تھیندے ویسن۔ الحمدللہ، اے جیڑھا ساݙا خطہ ہے، برصغیر دا، ہند و پاک دا، بنگال بہار دا، اتھاں شیعہ سنی بڑی محبت نال نواسۂ رسول دی محبت رکھدے۔ توجہ ہے میری؟ اور ساݙا خطہ تاں کوئی ایݙا مبارک ہے جو تقسیم ملک توں پہلے، توجہ رکھائے بھائی، ساݙے علاقے دے وچ ہندو لوگ ہی عزاداری دے وچ اپݨی محبت شامل کرن۔ کئی امام بارگاہ بݨوائے انہاں لوگاں۔ او مشہور ڳالھ ہے، تہاݙے تک میں وی شاید پہنچائی ہوسی، ٻئے پڑھݨ آلیں، کہ ٹانک دے نال ہک موضع گرہ بلوچ۔ تقسیم ملک توں پہلے اتھاں امام بارگاہ بݨاوݨ لڳے تے او ودے ہن اڳاڑی کریندے محلے چ۔ ہک ہندو تاجر ہئی، دکان تے ٻیٹھا ہئی، اوں آکھیا، یار، آندے ویندے بھڄ کے میݙی دکان توں لنگھ ویندے ہو، میݙے نال آلاں کولوں چندہ گھندے وے، میݙے کول کیوں نہیں وے گھندے؟ اے کس واسطے گھندے پئے؟ اوں آکھیا، یار، چونکہ توں ہندو آویں، اس واسطے اساں تیݙے کول نہیں گھنݨا پسند کیتا، اے تاں امام بارگاہ بݨاوݨے تے اڳاڑی کریندے پئے۔ اوں آکھیا، جے حسین دا گھر بݨاوݨا وے تے وت حسین دی توہین نہ کرو، میݙے محسن دا گھر ہے، کہیں کولوں نہ منگو، پورا خرچہ میں ہی کلھا ݙیساں۔ ہوئے ہوئے۔ پتہ نہیں روپ کماری نامی شاعرہ دے کلام اور شعر دا مصرع ہے یا کہیں ہندو شاعر دا، کہ حسین گر بھارت میں آتے تو پردے میں اتارے جاتے۔ توجہ فرمائی سارے احباب۔ آقا فرمایا، حسین ہدایت دا چراغ ہے۔ اے ݙیوا میں اس واسطے نہ آہدا ٻیٹھا جو ݙیوے دی روشنی گھٹ ہوندی ہے۔ حسین ہدایت دا چراغ ہے، جئیں آفاق عالم کوں منور کیتا۔ حسین نجات دی کشتی ہے، جئیں حسین دا دامن پکڑے۔ جیسے طوفان آئن، جیسے زلزلے آئن، او آدمی پار لنگھے ہی لنگھے۔ اچھا، ہک ٻئی چیز وی ہیوے، کروڑاں روپے دا چراغ چا منگواؤ نا ٻاہروں غیر ملک اچ، او نواں نواں آسی تاں اوندی چمک تے روشنی زیادہ ہوسی۔ جیویں پراݨا تھیندا ویسی، اوندی روشنی وی گھٹدی ویسی، او میلا ہی تھیندا ویسی۔ کائنات تے عالم وچ حسین ایسا ہدایت دا چراغ ہے، جیویں جیویں وقت گزردا ویندے، ایں چراغ دا نور ودھدا ویندے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ سبحان اللہ، سبحان اللہ، سچ ہے نا سائیں؟ اس چراغ دی روشنی گھٹ نہیں رہی، بولو، ودھ رہی ہے۔ جتھاں اڳے ہک مجلس ہوندی ہئی، اتھاں ہݨ سالانہ 10 ہوندیاں۔ جتھاں اڳے 100 بندہ ہوندا، ہݨ 500 ہوندے۔ جتھاں اڳے مقامی ذاکر پڑھدے ہن، ہݨ پورے ملک دے ذاکر آندے۔ جتھاں امام بارگاہ کچا ہوندا ہا، چارپائیاں دے اتے کھیس سٹیندے ہن۔ ہائے، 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 پردہ بݨدا ہا۔ اتھاں اڄ نور محل بݨے کھڑن۔ جتھاں علم 20 فٹ the ہوندا ہا، ہݨ 133 فٹ the لہراندا کھڑا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تاں میں آہدا ٻیٹھاں، ہر چراغ بھاویں جتنا مہانگا ہی ہووے، وقت دے گزرݨ نال میلا ہی تھیسی، پراݨا ہی تھیسی، اوندی روشنی گھٹسی۔ حسین ایسا ہدایت دا چراغ ہے، جیڑھا وقت دے گزرݨ نال گھٹدا نہیں پیا، ودھدا پیا۔ ہک لفظ آکھاں، انتہائی خوبصورت لفظ، تحفہ ہی وے سائیں، بارگاہ دے اندر والے عزادار، تحفہ ہی۔ کیونکہ امام مظلوم دے مصائب پاک پڑھنے ہیں، اس واسطے میں فضائل وی آکھدا شروع۔ تاکہ پوری ہک نشست حسینیت تے ہو۔ توجہ رکھیسو علم دوست۔ اللہ صرف ہک حجت حسین نہیں بھیجی انسانیت دی ہدایت واسطے، ہک ٻہوں وݙی تعداد نبیاں دی ہے، ٻہوں وݙی تعداد رسولاں دی ہے۔ ہر نبی نال وصی تے جانشین آندے ہیں۔ نبی ہادی، رسول ہادی، اولو العزم ہادی، وصی ہادی، نقیب ہادی، ساریاں پاک ہستیاں اللہ دی طرفوں انسانیت دی، بشریت دی، آدمیت دی ہدایت کیتی، ہدایت، ہدایت کیتی۔ توجہ! مگر ہک حسین دا طرۂ امتیاز ہے، ہک حسین کوں انفرادیت حاصل ہے۔ کیہڑی؟ کہ ہر اللہ دے نمائندے دی محبت واسطے اس دا ہم مذہب ہووݨا پوندے۔ ہائے، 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 ہائے۔ عیسیٰ نال محبت کریسو، اس دا مذہب اپناوݨا پوسی۔ زرتشت نال محبت کریسو، اس دا مذہب اپناوݨا پوسی۔ توجہ رکھائے بھائی۔ موسیٰ نبی نال محبت کریسو، اس دا مذہب اپناوݨا پوسی۔ کائنات اچ کوئی وکھری تے مٹھی ذات ہے حسین دی، جیندی محبت واسطے کہیں مذہب دی ضرورت نہیں، صرف انسان ہووݨ دی ضرورت۔ ہوئے، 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 ہوئے۔ شاباش میرا پتر۔ یا علی۔ کوئی سمجھ آ رہی ہے پچھلے سامعین؟ ہر حجت دی محبت واسطے مذہب اپناوݨ مشروط، حسین دی محبت واسطے ہکا شرط ہے جو بندہ انسان ہووے۔ او ہو ہو ہو۔ غور ہے، انسانیت ہووے بندے چ۔ حسین نہ مذہب ݙیہدے، نہ ذات ݙیہدے، نہ معاشرتی حیثیت ݙیہدے۔ غور ہے۔ امام دا ہک صحابی ہئی، جیندا ناں روزانہ عالم ذاکر چیندن، تہاکوں یاد ہوسی۔ اور اوندے نام دے اُتے ساݙے ڈھیر سارے ٻچاں دے بھائیاں دے نام ہن۔ جناب جون۔ کیا نام ہئی؟ جون بن حوی۔ حوی انہاں دے والد دا نام ہئی۔ ہے وا چھوٹی ہے، وݙی ہے جیڑھی جیم بے چے دی پٹی اچ لکھی ویندی ہے، جون بن حوی۔ کون ہئی؟ عربی ہئی؟ ٻولو۔ عرب دا وسدا ہئی؟ رنگ کیہو جیہا ہے؟ ٻولو یار سارے۔ سچ ہے؟ ایویں ہے؟ اے جناب ابوذر دا غلام ہئی۔ غلام اس دور اچ مل گھدے ویندے ہن۔ پیسے ݙے ݙتے، وت اوں بندے دی زندگی اپݨا نہ رہی، مالک دے رحم و کرم۔ اے جناب ابوذر دا غلام ہئی۔ توجہ بھائی، اے عالم جناب ابوذر ٻہوں وݙا شیعہ ہا۔ ایݙا طاقتور تے ہمت آلا ہئی جو پہاڑاں نال ہکلا ٹکرا ویندا ہئی۔ تے ایݙے وݙے شیعہ دا جیڑھا ملازم تے نوکر ہئی، تے جیندی تربیت ہی ہر وقت علی علی سݨ کے تھئی ہئی۔ ہا، کجھ پہاڑ ہئی۔ اچھا، جناب ابوذر دے بعد اے مولا امام حسین علیہ السلام دی صحبت اور سنگت اچ آ ڳیا۔ توجہ رکھائے بھائی، کربلا آ ڳیا، 72 شہداء دے وچ شامل ہے۔ جون دا بڑا تذکرہ ہے، اوندے نام تے بڑے نام ہن۔ میں آہدا پیاں جو حسین حیثیت نہیں ݙیہدا۔ ہݨ ݙاہویں آلے ݙینہہ رنگ دا کالا، غلام، مسافر، پردیسی، او کتھوں حبشہ اور افریقی ممالک دا رہوݨ والا۔ اوں ݙٹھا ہے جو بھائی اتھاں حبیب کھڑا ہے، زہیر کھڑا ہے، بریر کھڑا ہے۔ ہائے، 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 ہائے۔ او بابا، حبیب ابن مظاہر، انہاں لوگاں کوں رسول دی صحبت حاصل، مولا علی دے صحابی، ایݙیاں وݙیاں اچیاں شاناں دے صحابی۔ ہݨ جون تھوڑی دیر واسطے سوچے، میرا رنگ کالا، میں انہاں ملکاں دا راہوݨ والا، حیثیت میری اے جو میں ابوذر دا غلام ہم تے وت ایں در تے آیاں۔ ایݙا وݙا عہدہ شہادت والا، تے شہادت ہی حسین دے رلے۔ اوں آکھے، پتہ نہیں، ݙیکھاں میں ایں ترکڑی تے پورا اترداں یا نہ اتردا، اس ترازو تے میݙا وزن پورا تھیندے۔ غور ہے۔ اچھا، اے ݙو ترائے دفعہ جو آئے نا میݙے آقا دی خدمت ہے، جو آقا میکوں بھیجو، میں تہاݙے دشمناں کوں مریندا، جنگ کریندا۔ مولا کوں اجازت خیر ݙیندے ہن۔ ایں سمجھا میں ایں قابل نہ جو میکوں بھیجن، تاں میکوں نہیں ونڄݨ ݙیندے۔ اوں آخر تے ٻول پئے، اوں آکھے، ہیں مولا، شاید تہاکوں پسند نہیں جو تہاݙے ایݙے اچے خون اچ میݙا کالا خون شامل تھیوے۔ آقا فرمایا، جون، کیا آہدا کھڑیں؟ تیکوں نہیں پتہ، میں ذرے کوں در تے گناہگار کوں حر بݨاوݨ والا۔ ہو ہو ہو۔ کنکر کوں در تے گناہگار کوں حر بݨاوݨ والا۔ اے کیا آہدا کھڑیں؟ نہیں مولا، ہر کہیں دی جو بھیجیندے ہو تے میکوں نہیں وے بھیجیندے، شاید میݙا رنگ کالا ہے تے میݙا خون کالا ہے، تساں پسند نہیں وے کریندے جو اتھاں میݙا پاک خون۔ فرمایا، ایدے بات نہ سوچیں، ونڄ میدان، میں حسین تیکوں بھیجیندا پیاں۔ تے تیݙی شہادت دے بعد ہر شہید دے خون کولوں تیݙے خون دی خوشبو وکھری ہوسی۔ او ہو ہو ہو۔ اور آقا فرمایا، جیڑھا توں آہدا پئیں نا جو میں گورا چٹا نہ کالا ہاں، فرمایا، شہادت دے بعد جیڑھا نور تے روشنی تے چمک تے تابندگی تیݙے چہرے تے ہوسی، کہیں شہید دے چہرے تے۔ کݙاہیں ماحول ہویا، الحمدللہ ڈیرہ غازی خان دے سامعین انفرادی ڳالھیں تے گہریاں ڳالھیں شوق نال سݨ۔ کݙاہیں ماحول ہویا، چونکہ ایہو جہیاں گفتگوواں واسطے ماحول ضروری ہوندے، تاں میں شہدائے کربلا جیڑھے اصحاب ہن آقا دے، انہاں دے بارے ݙسیساں بھئی کتھوں کتھوں دے ہن تے کون کون ہن۔ بس ایہو کجھ میں آکھ سڳداں، جیویں اساں پھلاں دا گلدستہ نہیں بݨیندے، کوئی پھل گلاب توں گھندے ہیں، کوئی موتیا توں گھندے ہیں، کوئی چنبیلی توں گھندے ہیں، کوئی نیلوفر توں گھندے ہیں، کوئی کرنا توں گھندے ہیں، کوئی ݙینہہ دے راجے تے رات دی راݨی جو ٻیٹھی ہو چلے ڳئے ہو۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ۔ حسین دے جیڑھے اصحاب کربلا شہید تھئن، کٹھن، اے ازل توں ابد تک دی پوری انسانیت دے چمن کوں حسین ݙیکھ کے اے چوݨویں پھل چݨ کے گلدستہ بݨائے۔ کوئی سمجھ آئی وے؟ ݙو ٻئے لفظ ہی آہداں جو سمجھ آ ونڄے حسین دے سنگتیاں دی تے حسین دے کرم دی۔ پوری انسانیت دا روح امام حسین دے اصحاب ہن۔ روح دی سمجھ نہیں پئی آئی۔ اے اڄ کل تاں اکثر جوس دیاں دکاناں ہی کھل ڳئیاں، جوس دیاں، پھل دا جوس۔ کیا مطلب؟ کہ جیڑھی اوں پھل دی اصل طاقت ہوندی ہے، او جوس بݨدی ہے۔ ازل توں ابد تک پوری انسانیت دے جوہر تے جوس دا نام ہے اصحاب حسین۔ اے انسانیت دا نچوڑ ہے۔ کوئی سمجھ آئی وے میری ڳالھ دی؟ پوری انسانیت دی قیمت ہن۔ شاید میں سمجھا نہیں سڳا۔ او جیندے اصحاب ایݙے اچے ہن، اس دا عباس کس شان دا مالک ہو، اس دا علی اکبر کس شان دا مالک ہو، اس دا امیر قاسم کیڑھی شوکت دا مالک ہو۔ نعرہ سݨاؤ علی دے نام دا، ہتھ بلند کر کے، نعرہ حیدری۔ بس بابا۔ یا علی، یا علی، یا علی، یا علی۔ ماشاء اللہ، ماشاء اللہ۔ اے جتنے ملنگ نعرے مرائن تے تساں نال رلے ہیوے، یا علی آکھا وے، ہر نعرے دے بدلے تہاݙے مونڈھے آلے فرشتاں تہاݙے اعمال دی کتاب وچ ختم قرآن دا ثواب لکھا۔ غور ہے میرے بیان؟ بسم اللہ، بسم اللہ۔ اور یقین کراہے، اللہ جتنیاں ہستیاں ہدایت واسطے زمین تے بھیجیاں، ساراں دا ذکر ثواب ہے۔ انبیاء دا ذکر ثواب ہے۔ تاں پہلے نبیاں دا نام اللہ قرآن نے شامل کیتے۔ سارے رسولاں دا ذکر ثواب، سارے اماماں دا ذکر ثواب۔ لیکن جیڑھی تسکین ذکر حسین چ ملدی ہے نا، اے تاں ایویں ہے جیویں کوئی بندہ 100 سال دھپ تے ٹر ٹر کے تھک پوندا ہے نا، تے اچانک اوکوں کوئی چھاں آلا درخت ملدا ہے۔ اے ایہو سکون ہی وے ذکر حسین، جو ݙکھا، تکلیف زدہ، پریشان بندہ جیڑھے ذکر حسین اچ آندے، او ساریاں پریشانیاں بھل۔ اور کلمے دی قسم ہے، میکوں ٻہوں ٹائم ہو ڳیا وے ذکر آل محمد کریندے، کئی دنیا نال ملاقاتاں ہو چکیاں، بے حساب بیمار بندہ میکوں آکھا ہے کہ ثقلین، بیمار ہاسے، جیڑھی دیر مجلس اچ بیٹھے رہے، ساکوں تاں پتہ ہی نہیں لڳا بیماری ہے یا۔ علی، علی۔ پچھلے بندے شامل گھٹ ہوندے پئے ہو نام علی اچ کیا؟ یا سبحان اللہ، سبحان اللہ۔ زندہ باد۔ بے شمار۔ حیاتی ہووے۔ تے کوئی حسین ایسے کریم ہن جیندے کرم دی کوئی حد قد نہیں۔ میں تاں آہدا رہنداں جو ہر حجت لوگاں کوں جنت دا راہ ݙکھائے اور جنت ݙتی ہے۔ حسین او جنت دا قاسم ہے، تقسیم کرݨ والا، جئیں اپݨے حبداراں چ تے اپݨے در تے آیاں ہویاں جنت نیلام کیتی۔ جنت نچھاور کیتی ہے۔ جنت دا مینہ وسائے۔ نہیں، میں عرض کریں۔ یا کہیں شے دی نیلامی کیا ہوندی ہے؟ ایویں ہلکی پھلکی برائے نام قیمت دا نام نیلامی ہے۔ مقصد ہوندے بس کوئی آوے سہی۔ نیلامی جو ہے بابا، میں تہاکوں مثال چا ݙینا، مثال۔ ایام سوگ ہن۔ اے محرم اور صفر دے جیڑھے ݙو مہینے ہن نا، بلکہ 8 ݙینہہ ربیع الاول دے وی، 2 مہینے تے 8 ݙینہاں کوں ایام سوگ آکھا ویندے۔ اچھا، تے کجھ لوگ تاں ذی الحج دے آخری 5 ݙینہہ وی رلیندن، پنج راتاں جیڑھا ہوندا ہے۔ اے امام بارگاہیاں دیاں صفائیاں شروع تھی ویسن، علم دے فرے بدل ویسن۔ اچھا، نقارے ولا نویں بݨائے ویسن، ذوالجناح دا زیور ولا صاف ستھرا۔ اچھا، جیڑھے نوحے خوان ہوسن، او اپݨی پریکٹس شروع کر ݙیسن نوحے پڑھݨ دی۔ ایویں ہے یا نہیں؟ اچھا، لوگ کالے کپڑے تیار کر گھنسن۔ اچھا، ماتمی جیڑھے ٻچے ہوسن، خون دے ماتمی، او نویں زنجیر چا گھنسن یا پراݨوں کوں ولا تیز چا کرویسن۔ اے سارا کجھ محرم توں پہلے 5 ݙینہہ ذی الحج اچ ہوندے۔ اے عزاداری دی تیاری ہوندی ہے ساری۔ غور ہے میرے بیان تے یا کوئی نہیں؟ اس واسطے کجھ عزاداراں تے حسین دے عاشقاں ذی الحج دے آخری پنج ݙینہہ وی عزاداری اچ شامل کیتن، انہاں کوں سوگ دے ݙیہاڑے آکھا۔ اور اے پہلے صرف 1 محرم توں 10 محرم تک عزاداری ہوندی ہے۔ اے جیڑھے ہندوستان لکھنؤ دے بادشاہ ہن نا، انیس دبیر کوں محرم پڑھیندے ہن، انہاں آکھا، یار، 10 ݙیہاڑاں نال حسرت پوری نہیں ہوندی۔ او انہاں 1 محرم توں 8 ربیع الاول تک عزاداری ودھا ݙتی۔ اور اڄ الحمدللہ محرم پورا عزاداری، صفر پورا عزاداری۔ امام حسن عسکری علیہ السلام دی شہادت 8 تک، ربیع الاول تک عزاداری دا۔ غور فرمائے بھائی، شاید اڄاں ہی سمجھ نہ آئی ہووے تاں انہاں ݙو سوا ݙو مہیناں دے وچ شیعہ قوم کوں ٻئی کئی شے یاد نہیں ہوندی، صرف حسین یاد ہوندی۔ کہ 10 مہینے ساݙے، 2 مہینے حسین دے۔ تاں مجالس تے جلوس ٻہوں زیادہ، بھئی پوری توجہ علم دی۔ سوگ دے ݙیہاڑن، حسین جنت نیلام کیتی ہے بھئی۔ او میں تاں کتاب وچ روایت سݨیندا پیا۔ ایام سوگ ہن، ہک گھر وچ مجلس ہے۔ مجلس دے بعد ماتم داری ہوݨی ہے، نوحہ پڑھی ہوݨے ماتمی سنگتاں۔ او گھر والا نیاز دا بندوبست کیتا ہویا۔ اور میں تو کئی دفعہ ݙسا ہوسی کہ اے جیڑھی نیاز ہے نا امام حسین علیہ السلام، اے کوئی وݙی اہم شے ہی ہے۔ اے بنیادی طور شفا ہی ہے، اے علاج ہی ہے۔ اے نیاز دی شے بیماریاں دا تریاق ہی ہے۔ شاید میں تہاکوں کئی دفعہ ڳالھ سݨائی ہوسی کہ ایران دا ہک ذاکر تیاری کر کے مجلس پڑھݨ ویندا پیا ہے، گھروں ٻاہر۔ اڳوں ݙیکھے تاں ڳلی اچ محلے دے چھوٹے ٻال کٹھن تے خیمہ لائی ٻیٹھن۔ ذاکر دے اڳوں ول ہن، ڄاݨدے ہن محلے دے جو ہن ٻال برادری۔ ذاکر صاحب، ساݙے کول مجلس ہے تے پڑھ کے ݙتی ونڄو۔ او ذاکر صاحب آہدے، میں آکھے ٻال ہن، ٻچے ہن، انہاں دی تاں عمر ہی نہیں، انہاں کوں کیڑھا پتہ ہے انہاں چیزاں دا۔ بس کھیݙدے ٻیٹھے، رہاڑ لڳے ٻیٹھن۔ اے آہدے، میں انہاں دے دل ترٹݨ توں انہاں کوں بچاوݨ واسطے میں آکھیا چا ٻچڑا میں اٻاہل اچ آں، جلدی اچ آں، تے پچھلے پہر جو میں ولساں نا، میں تہاکوں پڑھ ݙیساں۔ ذاکر صاحب آہدے، میݙا مقصد ہئی بھئی اے تاں تھوڑی دیر واسطے ٻال ہن ٻیٹھے ہن، ہݨے لڳے ویسن، انہاں دا دل ہی نہ ترٹے۔ اے آہدے، میں جو آیاں واپس، میں تاں ڳالھ بھل ڳئی، ٻچاں دی ہے بھئی ٻچے لڳے ڳئے ہوسن کھیݙ کے گھراں۔ اے آہدے، میں گھر آ کے ستا، میں لباس بدلے مجلس آلا، بسترے تے ستا ہی ہاں، کھاݨا کھا کے میکوں خیال آئے، او بھائی، متاں ایں ڳالھ اچ کوئی راز ہی ہووے۔ اے آہدے جو میں مجلس آلا لباس پا کے تے وت آواں تاں او خیمہ ہی اونویں لڳا کھڑے جیندا ناں ہے خیمہ زینبیہ۔ تے ٻال ہی اونویں میݙے انتظار اچ ٻیٹھن۔ کہیں آکھے چاچا، کہیں آکھے ماما، کہیں آکھے ذاکر صاحب، اساں تاں سویرے دے تہاݙے انتظار اچ ٻیٹھے ہیں۔ ذاکر آہدے، میں پریشان تھیاں بھئی، میں تاں سمجھیندا ٻال ہن کھیݙدے ٻیٹھن، اے تاں سویرے دے میݙے انتظار اچ ٻیٹھن۔ اچھا ٻچے، ٻہو میݙے اڳوں، میں تہاکوں مجلس سݨیناں۔ اے آہدے، میں مرثیہ پڑھے، مجلس سݨائی ہے۔ ونڄݨ لڳاں بھئی ٻال ہن، 10، 12 منٹ میں پڑھے بھئی خوش تھی ویسن، حوصلہ ودھ ویسے۔ اے آہدے، میں تاں آکھے ٻچے ہن چھوٹے۔ ہک ٻال آ وڑے، اوں آکھے، ذاکر صاحب ونڄا ہے نہیں، اساں نیاز دا انتظام ہی کیتا ہوئے۔ میں آکھے ݙیکھاں تاں ہک ٻچہ ہتھ دے وچ چھوٹے کپ، ایران اچ قہوہ زیادہ پیندے ہن، ایرانی زواری تے ویندے ہو تساں پسند کریندے ہو۔ تے قہوے دی چینک چائی ہوئی نا، اوں ٻچے میں کپ بھر ݙتے۔ میں آکھے، ولا ٻالاں دو ݙٹھے وے، ٻال ہن، اس عمر اچ تے ٻچاں کوں پاکی پلیتی دا ہی پتہ نہیں ہوندا، پتہ نہیں برتن کیویں دھوتے ہوسنے، تے قہوہ، ٻال ہن۔ توجہ رکھائے بھائی۔ اے آہدے اندھارا تھی ڳیا ہئی۔ میں آکھیا انہاں دا دل ہی نہ ترٹے، میں کپ گھدا چا، اندھارے دا فائدہ اٹھا کے ہولے جئیں سائیڈ تے کر کے میں ویٹے چا۔ توجہ رکھائے بھائی، بھئی ٻال ہی خوش تھی ونڄن تے میں پیواں ہی نہ، بھئی پتہ نہیں کیویں پکایا اس نے نا، برتن صاف ہوسن۔ اے آہدے واپس آ کے رات کوں جو میں ستاں، عالم خواب وچ حسین دی پاک اماں فرمائے، نیاز آلا قہوہ کیوں ویٹئی؟ اوئے ہوئے، اے شاباش، سبحان اللہ، سبحان اللہ۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ صدقے، صدقے، صدقے۔ صدقے تھیواں، سبحان اللہ۔ میں تہاݙی محبت کوں سلام کریندا ٻیٹھاں۔ اے ذاکر، اے خطیب، اے واعظ، اے مقرر، اے عالم آہدن، میں اٹھاں، میں ہتھ ٻدھن، سائیں، میݙے کول غلطی ہوئی ہے، میں معافی منگنا۔ میں اس واسطے ویٹے، بھئی ٻچے ہن، انہاں کوں پاکیزگی دا، طہارت دا کیڑھا پتہ ہے؟ پتہ نہیں تھاں برتن کیویں دھوتے ہوسن۔ میں تاں اس واسطے انہاں دا دل ہی نہیں تروڑا، انہاں کول لکا کے اندھیرے چ ویٹے۔ سائیں فرمایا، تیکوں کئیں آکھے جو اے قہوہ ٻالاں پکایا؟ بی بی، کئیں پکایا؟ سائیں فرمایا، جتھاں حسین دی نیاز پکدی ہے، بتول دے ہتھ شامل ہون۔ فرمایا، انہاں ٻالاں نہیں پکایا، میں حسین دی ابڑی آپ تیار کیتے۔ جو میݙے حسین دے عزادار نیاز کھاسن، نیاز پیسن، ذاکر پیسی قہوہ۔ سبحان اللہ۔ آ میݙے سر تے قرآن رکھ، میکوں قسم ہے انہاں ݙکھ تے سوگ دے ݙیہاڑاں دی۔ کوئی ایسی مقتل دی کتاب نہیں جس وچ روایت نہ ہووے۔ کیڑھی؟ کہ کتھائیں مجلس حسین ہووے، ذاکر وݙا ہووے پڑھݨ آلا یا چھوٹا، ٻاہر دا ہووے یا علاقے دا۔ سائیں فرمیندن، کوئی آوے نہ آوے، ہر مجلس وچ حسین دی اماں آندی ہے۔ تے ہر کہیں کولوں پہلے آندی ہے، مومناں دا راہ ݙیدھی راہندی ہے۔ تے آہدی ہے، جلدی آؤ، میں تاں بقیع چوں آئی ودی ہاں۔ تے جئیں جئیں مقام تے رسول دی بیٹی تشریف گھن آندی۔ ݙٹھا وے میں کیݙے اپݨی طرفوں ادب دے لفظ ٻولیندا ٻیٹھاں۔ تشریف گھن آندے، اتھاں ضرور آئے کرو۔ آئے کرو، امام بارگاہ اچ قدم رکھو، سر جھکایا چا کرو۔ دنیا دے خیالات چھوڑ ݙتے کرو، تاکہ بارگاہ اچ تیݙے داخل ہووݨ توں پتہ لڳے جو اے او آندا پئے جیندا کوئی نقصان ہے۔ چہرے توں محسوس کرواؤ، لباس توں محسوس کرواؤ، سادگی ہووے، پاکیزگی ہووے، عاجزی ہووے، نیاز مندی ہووے۔ کیوں جو اس مجلس واسطے ماء حسین دی آندی ہے۔ اللہ میݙی پوری قوم کوں عزاداری مظلوم دی زیادہ توں زیادہ توفیق ݙے۔ ڈھیر پڑھ ڳیاں، اتنا وقت تہاکوں تھکاوݨا نہ ہم چاہندا۔ کئی مجلساں ہوسن، انہاں ݙیہاڑاں چ جلوس ہوسن، ماتم ہوسن، عزاداری ہوسی۔ اچھا، ٹھیک ہے، میں صدقے تھی پواں۔ ہݨ میکوں حکم ہے بھئی حسین دے مصائب سݨا۔ ویسے تاں میݙی پوری مجلس ہی مصائب ہائی جیڑھی میں پڑھی۔ حسینیت دا تعارف کروائے، عزاداری دی اہمیت و افادیت ݙسی ہے میں۔ ݙاہویں دا ݙینہہ، اے عام ݙینہہ نہیں۔ تاں امام آہدے ہیں، لا یوم کیومک یا ابا عبداللہ۔ باقی آلے امام آہدے ہیں، حسین تیݙے ݙینہہ جیہا کوئی ݙینہہ نہیں۔ یعنی جݙاں توں کائنات بݨی ہے، شب و روز دا نظام شروع ہوئے، 10ویں دا ݙینہہ جیہا نہ کوئی پہلے ݙینہہ ہے، نہ کوئی بعد۔ اے 10ویں دے ݙینہہ ہی تاں ہے، جیندی یاد اچ اڄ قدم قدم تے صف ماتم وچھی۔ تے ساݙے ٻال ہی آہدے ودے ہوندن، 10ویں کوں حسین ماریا ڳیا، رسول دا گھر لٹا ڳیا۔ عام جیڑھا ساݙے کول ݙینہہ ہوندا ہے نا، وݙے توں وݙا، جون جولائی اچ یا مئی دے آخری ایام اچ، 14، 15 گھنٹے دا یا 16 گھنٹے دا۔ آقا دربندی لکھئے، جیڑھا 10ویں دا ݙینہہ ہے، اے 72 گھنٹے دا ہے۔ او ہو ہو ہو۔ اور وت انہاں آکھئے بھئی ݙینہہ ودھ سکدا ہے۔ انہاں قرآن دی آیت لکھی ہے کہ اللہ قیامت دے ݙینہہ دے بارے قرآن اچ آکھئے 50,000 سال دا ہک ݙینہہ۔ معلوم ہویا اللہ چاہوے تاں ݙینہہ ودھ سکدا ہے نا، جو قیامت دے ݙینہہ دے بارے اللہ قرآن اچ آکھئے 50,000 سال دا ہک ݙینہہ۔ تے جیڑھے لے اساں 10ویں دے ݙینہہ دی تفصیل پڑھدے ہیں تاں ایݙا وݙا واقعہ 14، 15 گھنٹاں چ نہیں ہو سکدا۔ تساں ݙیکھو، ہر شہید دا اجازت گھنݨا، وت اوکوں تیار کراوݨا، وت اوندا میدان اچ آ کے جنگ کرݨا، وت آقا دا ہر شہید کوں چاوݨ ونڄݨا، وت خیمے اچ گھن آوݨا، وت ٻئے کوں بھیڄݨا۔ کوئی سمجھ آئی ہے میرے بیان دی یا کوئی؟ اور اگر تساں یقین کرو تاں حسین، ہکلے حسین، 10ویں دے ݙینہہ ابھرݨ توں زین چھوڑݨ تک ہکلے حسین 10ویں آلے ݙینہہ 1000 معجزہ ݙکھائے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ صرف 10ویں دے ݙینہہ حسین دے معجزاں دی تعداد 1000 معجزہ ہے۔ 30 گھنٹے، 72 گھنٹے دا ݙینہہ دربندی جیویں لکھ، 30 گھنٹے ہکلے حسین جنگ کیتی۔ 12 حملے کیتے۔ 30 گھنٹاں دی جنگ اچ 12 حملے ہن حسین دے۔ انہاں 12 حملاں چ 3,30,000 شامی کوں مارس۔ میں صدقے تھیواں، ہر حملے توں فارغ تھی کے ذوالجناح دی واڳ رکیندے ہن تے آہدے ہن، ذوالجناح میکوں خیمے گھن ونڄ، متاں مونجھی تھئی ٻیٹھی ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بڑے قدردان لوگاں میں مجلس پڑھدا کھڑاں، جنہاں کوں گھٹی ہے حسین دی عزاداری دی، جیڑھے لوگ کئی نسلاں توں حسین حسین کریندے۔ کتنے حملے کیتے ہن حسین؟ ہر حملے توں فارغ تھی کے آہدا، ذوالجناح، میکوں اپݨے خیمے چ گھن ونڄ، متاں مونجھیاں ہوون، میں ویساں، میکوں ݙیکھسن، حوصلہ مل ویسی۔ گھوڑا سر چا نواوے ہا تے آکھیا، ہائیں مولا، جنگ چھوڑ کے اتنے دفعہ کوئی ٻیا شہید ہی خیمے آئے؟ فرمایا، نہیں۔ تے آقا، تساں کیوں ہر حملے توں بعد خیمے آندے ہو؟ فرمایا، جݙاں باقی شہید لڑݨ ویندے ہن نا، او مطمئن ہوندے ہن جو مستوراں دے حوصلے واسطے حسین ہے۔ ذوالجناح، آپ ݙسا، جیڑھے ویلے دا میں ٹراں، خیمے چ کوئی ہے میݙے پردہ داراں کوں تسلی ݙے؟ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ صدقے تھیواں، صدقے تھیواں۔ خیام دے ٻاہروں آ گھوڑا روکن ہا مولا، تے آیت تطہیر پڑھن ہا، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ خیمہ چ میری سیݨ بھرا دی آیت سݨ کے آکھیا، پردہ دارو، تیاری کرو، در تے میݙا بھرا سلام کرݨ آیا۔ ہر مستور خیمہ دے ٻاہروں آ کے حسین دا استقبال کرے ہا۔ تے حسین آکھیا، گھٻراہے نہیں، میں ہاں۔ او میں صدقے تھیواں۔ میں 12 حسین دے حملاں چوں ہک حسین دا حملہ میں ݙٹھے تاریخ اچ۔ تے ہے میݙا وعدہ جو میں آقا دے مصائب کھڑا پڑھداں، اے لفظ پڑھݨا ضروری ہے تاکہ حسین دی بہادری دا پتہ لڳے۔ تے ہے میݙا وعدہ، میں صحیح گھدا سمجھا، تے زندگی بھر رووݨ دا سامان ہے۔ تقریباً اے تریجھا حملہ ہئی حسین دا۔ راوی آہدے کوئی ایہو جیہا حملہ کیتے حسین جو حسین دی تلوار توں ݙریاں ہوئیاں فوجاں کوں 45 میل کوفہ دے شہر دی دیوار جھلے۔ ہک ٻئے کوں آہدن، بچو، بھڄو، بھڄو، حسین جوش اچ ہے، حسین جوش اچ ہے، حسین جوش۔ کہیں کہیں ویلے ذوالجناح دی واڳ رکیندے ہن تے بھڄداں کوں ہکو لفظ آہدے ہن، بھڄو نہیں، کھڑ کے لڑو، تساں میݙا علی اکبر ماریا ہے۔ ماتم تیݙے مذہب اچ عظیم عبادت ہے۔ سینے تے ہتھ مار، آکھ، ہائے حسین، ہائے حسین، ہائے حسین۔ تساں میݙا عباس شہید کیتے۔ قد قتلتم اخی و ابنی، تساں میݙا بھرا تے میݙا پتر ماریا، تساں میݙا زور کمر ماریا، تساں میݙیاں اکھیں دا نور گم کر ݙتا ہے۔ آ ڳیا ہیوے لفظ پہاڑ توں بارا، جیندا آکھم زندگی دا سامان ہے۔ راوی آہدے، اسے حملے جو میں ݙیکھاں، کوئی ایݙا تیز آندا بھڄدا ہے نا ذوالجناح، جو میکوں ایویں لڳدے ذوالجناح دے سنب زمین تے نہیں، آسماناں تے لڳدے۔ تے آہدا ہکو لفظ ہے، مولا بس توں واڳ چا، میں کوئی بھلا تاں نہ، تیݙی پاک ماں اپݨی چادر تطہیر اچ میکوں داݨا کھوایا ہا۔ شاباش، شاباش، شاباش۔ میݙے متھے تے ہتھ پھیر کے آہدی ہئی، میݙی خدمت یاد رکھیں، میݙے حسین دی پارت ہووی۔ واہ بھائی واہ، سبحان اللہ۔ تھوڑی جئی کوک ودھاؤ رووݨ دی، تاکہ پردے چ موجود بنت رسول راضی تھی ویسن۔ باقی اے ذکر ناسے ہئی، نہ ہوسوں تئیں ایں تاں رہݨا ہے۔ تھوڑا جیہا تاں ٹائم ملدا ہے ہر بندے کوں زندگی دا۔ او میں صدقے تھی پوواں۔ لفظ آ ڳیا ہیوے پہاڑ توں وزنی جیندا وعدہ ہا۔ بڑا حسین اچ جوش ہے اسے حملے۔ اس حملے اچ حسین صفاں دیاں صفاں دشمن دیاں ماریاں۔ تلوار رکدی نائی، گھوڑا ہوا وانگوں اݙدا آندا۔ حسین صفاں دیاں صفاں میمنے میسرے چا کے جہنم سٹیندے آندے۔ میں ثقلین گھلو سوچے بڑا عرصہ جو اس حملے چ کیا بݨے جو حسین اچ اچانک ایݙا غصہ، جلال، جوش آ ڳئے۔ پتہ نہیں کتنا عرصہ میں ایݙے جلال دی وجہ ڳولی ہے کتاباں۔ بھلا ہووے سلطان المؤرخین دا، اس وجہ لکھی ہے، اوں آکھے ہر انسان دی فطرت ہے، جݙاں کہیں وی بندے کوں اچانک اپݨا سب توں وݙا نقصان نظر آوے نا، خود بخود اوندے خون اچ جوش ودھ ویندے، غصہ ودھ ویندے۔ انہاں فرمایا، اسے حملے چ جنگ کریندا کریندا اچانک ذوالجناح اتھوں آ گزرے، جتھاں فرات دے کنارے تے بغیر بازواں دے غازی ستا ہویا۔ حسین عباس کوں ݙیہدے ڳئن، جوش ودھدا ڳئے۔ تے آہدن ذوالجناح رک، میکوں غازی لبھ پئے۔ آہدن غازی اٹھی ݙیکھ، میں غریب ہو ڳئی۔ سبحان اللہ۔ جی، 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 نوکر بابا، نوکر بابا۔ سبحان اللہ۔ حیاتی ہووے، حیاتی ہووے۔ جی، جوانیاں۔ جی سائیں، ایہو لفظ دہراواں چا، ایہو لفظ دہراواں۔ مجال ہے سائیں، ہتھ کیوں ٻنھدے ہو؟ میں نوکر جو ہاں، آیا جو میں اسے ڈیوٹی واسطے ہاں۔ بھائی حسین تریجھے حملے چ اتنا جوش کیوں ݙکھائے؟ اتنا غصہ کیوں آئے حسین؟ حالانکہ حسین تاں کریم ہا، ایݙا غصہ کیوں؟ 12 حملاں چوں اس حملے چ۔ سلطان المؤرخین لکھے، اسے حملے چ حسین اچانک عباس دی مسند دے نالوں آ گزرے۔ ݙیکھے تاں عباس بغیر بازواں دے فرات دے کنارے تے ستا ہوئے۔ دریائے فرات دے پاݨی دیاں لہراں بلند تھی تھی کے عباس دیاں پیراں دیاں تلیاں مس کریندیاں پئین۔ ہائے، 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 ہائے۔ اچھا، اے کݙاہیں سوچا وے جو دریائے فرات دیاں لہراں عباس دے پیراں نال کیوں مس تھیندیاں پئیاں؟ نہیں، اساں ہی کہیں کولوں معافی منگݨی ہووے نا، اساں اوندے پیراں تے ہتھ رکھدے ہیں۔ اے پاݨی عباس دے پیراں نال مس ہو کے آہدا، میکوں معافی ݙیوے جو میں واہندا پیاں دریا اچ تے او تسی کھڑی اے، میں جیندی ݙاݙی دا حق مہر ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جی، جی، جی۔ اے تاں فرات دیاں لہراں عباس دے تلیاں نال مس تھیندیاں۔ اور شاید ایہا وجہ ہوسی، اڄ ہی ونڄو نا، عباس دے روضے دے تلے جیڑھی اصل مزار ہے تہہ خانے چ، تاں اے نیٹ دے اتے ویڈیو ہی وے ݙکھائے، تاں پاݨی عباس دی مزار دا طواف کرے۔ کہیں شہید دی تہہ خانے آلی زیر زمین اصل قبر اچ پاݨی کوئی نہیں۔ صرف عباس دی قبر دا پاݨی طواف۔ اے جیڑھا اساں ونڄ کے چمدے ہیں، اے تاں اتلا صندوق ہے سونے دا۔ اصل مزاراں تاں تلے ہن زیر زمین، پوڑیاں قسمت والے لاہندن اتھاں۔ کوئی جو ڳیا وݙا آدمی، او ویڈیو بݨا گھن آیا۔ اڄ تک پتہ نہیں لڳا اے پاݨی آندا کتھوں پیا تے پاݨی ویندا کتھے، نہ ایندا ذائقہ بدلدا ہے۔ تے انتہائی مٹھا پاݨی۔ انہاں لکھا جو اے پاݨی عباس دا طواف نہیں، عباس توں معافی کھڑا منگے جو تیں بھرئی سہی تے خیمہ تک میں نہ پہنچ سکیو۔ سبحان اللہ۔ بس بھائی، آخری حملہ کیتے خاتون دے چن۔ کتھاں کیتس؟ کربلا توں 12 میل کوفے آلے پاسے۔ منزل نخیلہ، مقام ذوالکفل، ایں جگہ دے ݙو ناں ہن تاریخ اچ۔ اتھاں حسین شامی مریندا آندے۔ اچانک گھوڑے دی زین تے اللہ دی طرفوں پیغام آ ڈٹھے، لکھا ہویا۔ حسین رقعہ کھول کے پڑھے تاں اللہ دی طرفوں لکھا ہوئے، او میݙا عاشق حسین۔ ہائے، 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 ہائے۔ اے جیڑھے ویلے ہی مؤذن اذان اچ آکھے نا، اللہ اکبر، کربلا دو منہ کر کے آکھا چا کر، حسین تیݙا احسان۔ حسین، اے بانگاں بلند ہن، اے تیݙی قربانی دا ثمر ہے۔ خط اچ لکھا ہوئے، حسین، او میݙا عاشق حسین، 12 حملاں چ 3,30,000 شامی مارے نی، ٻہوں بہادری ݙکھا گھدی ڳئی۔ حسین، توں سجدے دے وعدے پورے کرݨ آئیں۔ ہݨ جنگ دی بس کر، میں مسجود تیݙے سجدے دی انتظار اچ۔ ڈیرہ غازی خان دا مکاݨی، لفظ آ ڳئی رووݨ دے ݙا دا۔ اللہ دا پیغام حسین پڑھ کے خط بند کر کے جیب اچ پائے، تلوار نیام اچ پائی، حسین اللہ دے حکم جنگ روک ݙتی۔ ذوالجناح کوں آہدن، رخ بدل، میکوں میݙے لہݨ آلی جاہ تے گھن ونڄ۔ حسین گھوڑا مڑیندا پیا ہا۔ اس توں وݙا لفظ شاید میں آکھ ہی نہ سڳساں تمہیں، جو اچانک حسین دے سڄے مونڈھے تے ہک مستور دا ہتھ آئے۔ حسین خوشبو پہچاݨ کے آدھے، اماں اے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ ماتم تہاݙے مذہب وچ عظیم عبادت ہے۔ سینے تے ہتھ مار آکھ، ہائے حسین، ہائے حسین۔ اے تاں روزانہ دی ساݙی عبادت ہے۔ کربلا کوئی نویں تاں نہیں۔ لفظاں دا فرق ہو سڳدا ہے، واقعات تاں اوہے نا بابا۔ جی، حسین خوشبو پہچاݨ کے آدھن، اماں اے؟ آدھی، ہا میݙا ٻچڑا، میں بقیع چوں آئی۔ اماں، تساں کیڑھے لے کربلا آئے وے؟ بی بی آدھی، میں تاں رتوکی اتھاں آئی ہاں۔ حسین آدھن، ہاں اماں، رات اتھاں آئی ہاوے؟ بی بی آدھی، ٻچڑا، 10ویں دی رات میں کربلا ہاں۔ اماں، تے اے جو پوری رات ہائی، دھیاں دے خیمے چ کیوں نہیں آئی؟ مونجھیاں ہن، تیݙے آوݨ نال حوصلہ مل ونڄݨے ہا۔ بی بی آدھی ہے، حسین، آواں تاں تاں ہاں خیمے تیݙیاں بھیݨاں کول، جے میݙے کول کوئی فارغ وقت ہووے ہا۔ اماں، 10ویں دی ایݙی وݙی رات کیڑھا کم کریندی رہی؟ آکھاں لفظ رووݨ دے ݙا دا۔ بی بی آدھی، حسین، 10ویں دی ساری رات تیݙے سجدے آلی جھا تے اپݨے والاں نال جھاڑو ݙیندی رہی۔ حسین، میں تیکوں اوکھا پالئے، چکیاں پیہ کے پالئے۔ ماتم کر یار، تیݙے مذہب وچ ماتم عظیم عبادت ہے۔ بی بی آدھی ہے، حسین، میں تیݙے بدن تے کݨی نہ ہم ساہندی۔ حسین، تیݙا وال ترٹدا، میکوں کھاݨے پاݨی چنڳا نہیں لڳدا۔ سبحان اللہ، بڑی روحانیت ہے سائیں مجلس۔ سبحان اللہ، ہر اکھ اشکبار ہے۔ ہݨ میں جیڑھی میݙی خوش الہانی یا آواز سائیاں ݙتے تھوڑا ٻہوں، ہݨ میں تو لہجہ بدل کے چار جملے سݨاواں، وت آقا دی سواری میں منگویساں، تاکہ کافی زیادہ مصائب پڑھیوے، جو ساݙے کٹھے ہووݨ دا مقصد مکاݨ ہے، مقصد رووݨ ہے۔ اتنے خرچ، اتنے اخراجات، اتنے پندھ، اتنی گرمی سردی برداشت صرف سیݨ کوں پرچاوݨ واسطے کرے۔ تے پرچاوݨی ویسے تاں مجلس اچ ٹھڈا ساہ ہی بھرو چا نا، پاک سیݨ راضی تھی ویندی۔ صرف آئی ونڄو۔ بی بی آدھی ہے، رو نہیں سنگا، آیا جو ہے، ارمان گھن آیا سا۔ تے جئیں مجلس اچ بندہ کرلاوے تاں اس مکاݨ نال تاں کیا کوئی عبادت رل سکدی؟ او میں صدقے تھی پوواں۔ ہݨ میں سوچیندا کھڑاں جو اڳلا لفظ کیویں آکھاں۔ بس میں سمندر کوں کوزے اچ بند کریندے پئے ہکے لفظ اچ۔ اماں کیوں آئیں؟ بی بی آدھی ہے، 12 حملاں چ، 30 گھنٹاں دی جنگ اچ بابے علی دی بہادری ݙسی ای۔ ہݨ میں آئی کھڑی آں، ذرا ماء دی جھولی دی تاثیر ہی ݙکھا۔ میں آکھاں چ ایہے لفظ، ماء دی ڳالھ مکی اے۔ گھوڑے دی زین چھوڑ کے حسین کربلا دی گرم ریت کوں ماء دی جھولی سمجھ کے لہہ ٻیٹھے۔ میݙا پڑھݨا سوکھا ہے، تیݙا سݨنا سوکھا ہے۔ جی، جی، مجال ہے سائیں۔ ڈیرہ غازی خان دے مکاݨیو، میں آکھے لہہ ٻیٹھے، سݨ گھدا ہیوے۔ آکھاں چا، لا الہ الا اللہ، محمد رسول اللہ، علی ولی اللہ۔ اڄ کربلا وئی نا، ترے جھائیں وکھریاں وکھریاں۔ لہݨ آلی جھا، کسݨ آلی جھا تے دفن آلی جھا۔ جیڑھا لہندا ہے، اوندیاں اتنیاں جھائیں ہوندیاں۔ میں تاں آکھ چھوڑے جو حسین لہہ ٻیٹھے، خدا گواہ ای میں قسماں چائیاں۔ آسی کجھ دیر دے بعد حسین دا ذوالجناح، واڳ نپ کے خود چا پچھیں، انج لہائے شامیاں جو ذوالجناح کوں ٻہوں دیر دے بعد پتہ لڳے، میݙی زین تاں خالی ہو ڳئی۔ اتھاؤں پچھلے قدماں تے دوڑے، کہیں ویلے سراندوں آ کھڑدے، کہیں ویلے پواندیوں آ کھڑدے۔ آہدے، مولا، مرضی نال لتھیں یا میݙی غلطی توں لتھیں؟ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کیا سݨا ہیوے حسین دا مصائب۔ کتھاں لتھا، کتھاں حسین۔ کربلا دے کتنے زوار ٻیٹھے ہو مجلس اچ؟ سبحان اللہ، سبحان اللہ، ماشاء اللہ، ماشاء اللہ۔ تہاݙے ذہن اچ نقشہ ہے کجھ کربلا دا؟ اے امام جعفر صادق علیہ السلام دا باغ ہے۔ اے اس توں جیڑھلے امام دے حرم والے پاسے آؤ نا، اڳوں ہک نہر ہے، جیکوں نہر علقمہ مشہور ہے، لیکن ہے اے نہر ہندی۔ نہر علقمہ تاں چوتھے امام دے گلے دے بعد زمین تلے لک ڳئی۔ جیڑھلے چوتھا امام رہائی دے بعد کربلا آیا ہئی نا، لاشاں نال سر دفناوݨ، تاں اسے نہر علقمہ دے کنارے تے کھڑ کے رت رو کے آکھا ہس، اڄاں واہندی پئی ایں۔ شاباش، تیݙے ذاکری سݨن کوں میں داد ݙیواں۔ اڄاں واہندی پئی ایں۔ امام دی ڳل برداشت نہ تھئی نہر توں، نہر زیر زمین لڳی ڳئی، نہر دے کنارے مل ڳئے۔ اور اسے نہر دا پاݨی زیر زمین عباس دی قبر دا طواف کریندا کھڑا۔ اے جیڑھی ہݨ نہر علقمہ مشہور ہے، اے تاں لکھنؤ دے شہزاداں ونڄ کے بݨائی ہئی، جو فرات پرے ہئی، کربلا شہر دے لوگ آہدے ہن، اساں پاݨی واسطے اوکھے تھیندے ہیں۔ انہاں 5 لکھ بھر کے تے نہر کڈھی ہئی، جیکوں نہر علقمہ سݙیندن، ایندا ناں اصل نہر ہندی، نہر حسینی ہے۔ امام دے لہݨ والی جھا، زین چھوڑݨ والی جھا۔ باغ اچوں آؤ چھیویں امام دے چوں، نہر دا پل ٹپو، اڳوں ہک ماربل دا خوبصورت کمرہ ہے، جیندا نام ہے مقام صاحب الزمان۔ پچھا ڳیا، بھئی اتھاں 12ویں دا کمرہ کیوں ہے؟ لکھے جو 12واں امام جݙاں ہی ݙاݙے حسین دی زیارت تے آندا ہے نا، جݙاں اتھاں پہنچدا ہے نا، تاں اوں ویلے خود بخود ٹردے ہوئے گھوڑے توں جھݨ پوندے۔ کہیں ویلے امام زمانہ متھا زمین نال مس کریندے، کہیں ویلے سڄا رخسارہ، کہیں ویلے کھٻا۔ تے اپݨے اصحاب کوں آہدے، تساں ہی لہہ آؤ، ایہا جھا ہے جتھاں مرتجز دی زین میݙے ݙاݙے حسین چھوڑی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان، سبحان اللہ۔ ہݨ ٻہوں اوکھا لفظ آ ڳیا ہیوے، سنبھلائے۔ میݙا وعدہ ہے زندگی دا سامان غم ہیوے۔ ہݨ پچھو ثقلین، اے لہݨ والی جھا توں کسݨ والی جھا تک کیویں آئے؟ 3 گھنٹے۔ کتنے؟ 3 گھنٹے۔ حسین زین چھوڑݨ والی جھا، مقام صاحب الزمان نے جتھاں 3 گھنٹے حسین سجدے چ رہے، 3 گھنٹے سجدے چ رہے۔ ہکو لفظ آہدا رہے، راضی ہیں؟ راضی ہیں؟ عباس تیݙے دربار اچ پیش کیتم، علی اکبر پیش کیتم، قاسم پیش کیتم، علی اصغر پیش کیتم، راضی ہیں؟ میݙا آخری سجدہ۔ تاریخ آہدی ہے، جیڑھلے 3 گھنٹے گزرن نا، فوج اچ پریشانی ودھی ہے، یزیدی فوج اچ۔ ہک ٻئے کوں آہدن، 3 گھنٹے تھی ڳئن، حسین سر سجدے چوں نہیں چیندا۔ زخمی ٻہوں ہے، سڄݨاں دی موت مکا ڳئی ہے۔ ہو سڳدے سجدے چ ایندی روح پرواز کر ڳئی ہووے۔ نیڑے نہیں آندے جو تلوار حسینی دی بہادری ݙٹھی کھڑے ہن۔ ݙر توں نیڑے نہیں آندے، پرے کھڑے ہن، پتہ نہیں لڳدا حسین زندہ یا روح پرواز کر ڳئی ہے۔ جݙاں 3 گھنٹے گزرن نا، ہک سپاہی آہدے، میں تہاکوں ݙسیندا، پتہ لڳ ویسی زندہ یا روح پرواز کر ڳئی ہے۔ اے آہدن، کیڑھا؟ اے آہدے، تساں گھوڑاں دے رخ اپݨا دے بدلو خیماں والے پاسے، تے میں آکھساں جو حسین ٹر ڳئے، ہݨ خیمے لٹو۔ اگر روح ہوسس تاں اس حالت اچ حسین خیمہ بچاوݨ بھڄسی۔ تاریخ آہدی ہے، ایں ظالم اعلان کیتے، حسین ٹر نہ سڳدا، عرقاں دے بعد لہݨ والی جھا توں حسین کسݨ والی جھا توں بھڄݨا شروع کیتے۔ آہدے، حیا کرو، میݙی بھیݨ دا خیمہ نہ لٹائے۔ بے غیرتو شرم کرو، رسول دیاں دھیاں ٻیٹھیاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ماتم کیوں نہیں کریندا؟ اے تاں ݙیہاڑے ہی ماتم تے رووݨ دے ہن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے عرقاں دے بھار آئے حسین، عرقاں دے بھار۔ کہیں ویلے حسین دا سڄا رخسارہ زمین تے مس تھیندے، کہیں ویلے کھٻا رخسارہ مس تھیندے۔ شاید اے معافی ݙیوائے، سادات مجلس وچ موجود۔ اے معافی ݙیوائے، لہݨ والی جھا توں کھسݨ والی جھا تک۔ حسین کہیں ویلے سڄا رخسارہ زمین تے، کہیں ویلے کھٻا۔ پتہ رخسارے کیوں لڳدے ہن؟ اڄ ہی تساں ݙٹھا ہوسی، کجھ ایہو جے جوان ہن جیڑھے ہتھ پچھوں ٻنھ کے ایویں زمین تے ڳلھاں لیندے، رخسار لیندے، سینہ رڳڑیندے آندن۔ اے ݙاہویں والے ݙینہہ دی حسین دی ایہا سنت ہے، جیڑھا لہݨ والی جھا توں کھسݨ والی جھا تک آئے۔ پتہ ہے حسین دے رخسارے کیوں زمین تے لڳدے ہن؟ کہیں ویلے سڄے پاسے والے سپاہی مکاݨ ݙیندے ہائے، حسین دا کھٻا رخسارہ زمین تے مس ہوندا، کھٻے پاسے والا دستہ پرچیندا ہے، سڄا رخسارہ مس۔ سبحان اللہ۔ ہݨ لہݨ والی جھا توں حسین کھسݨ والی جھا تے آ ڳئے۔ عمر ابن سعد آہدے، دیر کیا ہے؟ انعام گھنݨن۔ سپاہی آہدن، تیکوں پتہ جو نہیں۔ اے آہدے، کیوں؟ کوئی حسین دا نواں دستہ آ ڳئے، فوج تاں غریب دی ختم ہو ڳئی۔ سپاہی آہدے، فوج ختم ہو ڳئی ہے، تیں حسین دے ذوالجناح دی وفا ݙٹھی جو نہیں؟ ظالم آ ݙیکھ تاں سہی، جیڑھا تیر چھوڑیندے ہیں، حسین دا نشانہ گھن کے ذوالجناح آندے تیر دے اڳوں آ تھیندے، اپݨے سینے تے جھل گھندے، پاساں تے جھل گھندے، سڄے کھٻے۔ اے حسین کوں بچاوݨ واسطے ݙاہویں والے ݙینہہ ذوالجناح دے پاساں چ اتنے تیر لڳے ہن جو ایندا ناں ذوالجناح بݨے، کھمباں والا گھوڑا۔ پرے چوں ݙیکھو ہا تاں پاساں والے تیر کھمب محسوس ہوندے ہن، پر پہلے ایندا ناں مرتجز ہئی، جئیں گھوڑے دی ہݨک کہیں گھوڑے دی ہݨک نال نہ رلے۔ اے مرتجز دا معنی خوش آواز۔ ذوالجناح ایندا ناں ݙاہویں والے ݙینہہ پئے، حسین کوں جیڑھے ویلے بچایا اس تیراں کوں۔ اے لعین آہدے، تساں مریندے ہو ہک ہک تیر، ذوالجناح بچا گھندے، میں تہاکوں مشورہ ݙینداں، ہکے ٹائم چودھاروں تیراں دا مینہ وسے۔ ہک ذوالجناح کتنے تیراں توں حسین کوں بچے؟ آخر بدن بھری ویسے، نہ نویں تیر دی جھا ہوسی گھوڑے دے بدن، نہ حسین کوں بچیسی۔ خدا واسطے میں زیادہ پڑھ ڳیا ہیں، لفظ دی میکوں اجازت ݙیو چا، میں ویݨ شروع کرینداں۔ تاریخ آہدی ہے، ہک ایسا وقت ہے ذوالجناح تے جو گھوڑے دا پورا بدن تیراں نال بھری ڳیا۔ اپݨے آپ کوں آہدے، نویں تیر دی میݙے بدن تے جھا کوئی نہیں، حسین کوں لڳ ڳیا، حسین دی ماں دے متھے کیویں لڳساں؟ تاریخ آہدی ہے، نویں تیراں دی جھا بݨاوݨ واسطے ذوالجناح پوری طاقت نال بدن کوں چھنڈکائے۔ پہلے بدن والے تیر زمین تے ڈٹھن، وت سر حسین دے پیراں تے رکھ کے آہدے، احسان نہیں، تیݙی ماں دے ادھار ودا لہینداں۔ جیڑھی چادر تطہیر ہے، جو کھوا کے آہدی ہئی، میݙے حسین دا خیال رکھیں۔ شاباش، شاباش، شاباش۔ بس میں ویݨ شروع کریندا پیاں۔ ہک ظالم تیر چھوڑے ہے۔ ذوالجناح ٻہوں کوشش کیتی ہے، مگر تیر حسین دا سینہ ونڄ چمے۔ او جوانو، تیر دا لڳݨا، خون دا فوارہ نکلے۔ ذوالجناح کوں طواف بھل ڳئے، دو زانو حسین دے سامݨے ٻیٹھے۔ ٻیا وس کوئی ناہی لڳدا، ذوالجناح حسین دے سینے چوں منہ نال تیر چھکائے۔ وت اپݨا سر غریب دے قدماں تے رکھ کے آہدے، ماں کوں میݙی شکایت نہ کریں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بڑی روحانیت ہے۔ جی، جی، جی۔ سبحان اللہ۔ جی، نوکر ہاں بابا، نوکر ہاں، نوکر ہاں۔ صدقے تھی، صدقے تھی۔ جی، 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 بسم اللہ، میں نوکر ہاں۔ مقصد جو مکاݨ نال ہے۔ مجلس دا مقصد تاں ایہو مصائب ہے جیڑھا ہݨ پڑھدے کھڑے ہیں۔ سارا ݙینہہ دی مجلس ہووے، مجلس مکمل حسین دے مصائب نال ہوندی ہے۔ حسین آہدن، ذوالجناح، اے کے سوچئی؟ تیݙا گلہ تے میں ماں کوں کریساں؟ حسین آہدن، میں راضی، تیݙے اتے میݙی ماں راضی، تیݙی وفا تے میݙا نانا راضی، تیݙی وفا تے میݙا شاہ نجف بابا علی راضی۔ او جوانو، جݙاں حسین آکھے میں راضی، میݙی ماں راضی، میݙا نانا بابا راضی، ذوالجناح سر جھکا کے آہدے، جے راضی ہو، وت میݙے اتے منت لا محشر دے ݙیہاڑے۔ جݙاں نبیاں دیاں کرسیاں لڳن تے اللہ تیکوں محشر اچ سݙاوے، حسین ٻیا کہیں گھوڑے تے چڑھ کے نہ آویں۔ مہربانی کریں، جیویں اڄ میکوں سواری بݨائے، محشر اچ ایویں بݨاویں۔ حسین آہدے وعدہ ہویا، محشر دے میدان اچ میں تیݙی زین تے ٻہہ کے آساں۔ اللہ ڄاݨے ذوالجناح کوں کوئی ٹائم یاد آئے، متھا زمین تے مار آہدے، حسین ہک ٻیا احسان ہی کریں، محشر دے ݙینہہ میݙی واڳ ٻیا کہیں توں نہ نپاویں، 4 سالاں دی دھی دے ہتھ اچ ݙیویں۔ سید آہدے وعدہ ہویا، واڳ تیݙی ہوسی، نپݨ آلی میݙی دھی معصومہ ہوسی۔ جی، جی، جی۔ جی، بسم اللہ۔ سبحان اللہ۔ نوکر ہاں بابا، نوکر ہاں بابا، نوکر ہاں بابا۔ کتنی ہک حسرت راہندی وے مصائب دی۔ ہک ݙو درجہ ودھاؤں نہ چا ٻیا، تاکہ جیڑھے روندے ٻیٹھے ہو، انہاں دا گریہ ودھ ونڄے۔ جیڑھے اڄاں تک شامل نہیں ہو سڳے، او شامل ہو۔ ممبر دی قسم ہے، ہݨ حسین آہدن خیمے ونڄ، میݙے زین چھوڑݨ دی اطلاع میݙے پردہ داراں کوں ݙے۔ او میں صدقے تھی پوواں۔ تساں ݙٹھا ہوسی، اڄ جیڑھا اساں ذوالجناح بݨیندے ہیں، زین ہک واسی، واڳاں کٹھیاں ہوئیاں۔ ایویں ہوندا یا نہیں ہوندا؟ حسین دی تلوار گھوڑے دی زین نال ٻدھی ہوئی۔ تساں غور کیتا ہوسی، ذوالجناح دا متھا سرخ ہوندے۔ اساں سرخ کریندے ہیں نا، رنگ لیندے ہیں سرخ۔ اے سرخی کیوں لیندے ہیں؟ اے ݙاہویں دے ݙینہہ دی حسین دی اپݨی سنت ہے۔ کیوں سرخ کریندے ہیں؟ ذوالجناح دی پہچان۔ جݙاں ذوالجناح خیمے غریب دی اطلاع ݙیوݨ ٹرے، حسین آہدن، واللہ میں بھیݨ دے ناں تیݙے متھے تے سنیہا لکھݨا ہے۔ ذوالجناح آہدے، کیڑھا پیغام؟ غریب آہدے، سر جھکا۔ ذوالجناح سر جھکائے، حسین سڄے ہتھ دی شہادت آلی انڳل اپݨے خون نال بھری ہے۔ ذوالجناح دے متھے تے لکھے، میݙی عالیہ بھیݨ، میں لہہ ڳیاں، توں ٻاہر نہ۔ سید آہدے، میکوں ہر شے کولوں تیݙا پردہ وݙا پیا۔ او توں وݙی، پر ماتم کر یار، تیݙے مذہب وچ ماتم عظیم۔ جی۔ سبحان اللہ۔ آخری ٹائم ہی حسین کوں بھیݨ دے پردے دا خیال ہا۔ صدقے تھیواں، صدقے تھیواں، صدقے تھیواں، صدقے تھیواں۔ زین جھکی ہوئی، واڳاں کٹیاں ہوئیاں۔ ذوالجناح زخمی، بدن اچ خون دے لیکے۔ پیشانی تے حسین دا پیغام، حسین دا خون ہئی ذوالجناح دے متھے تے، حسین دے سینے دا خون۔ بھیݨ دے ناں لکھس، ٻاہر نہ آویں۔ تاں تاں میں آہدا کھڑاں، میݙیاں ماواں، دھیاں، بھیݨاں، ہر شے بھلا ݙیوائے، پردہ کݙاہیں نہ بھلائے۔ ویڑھے چ ہی ودیاں ہووو، اپݨے تے سر تے چادر ضرور کیتی۔ جیڑھلے توں سر تے چادر کریندی، شام دی مالک بی بی آہدی، میں راضی ہاں۔ صدقے تھیواں، صدقے تھیواں۔ ہݨ حسین دا گھوڑا خیام والے پاسے ٹرے، ہݨکاں مریندا آندے، فراق دیاں ہݨکاں، جو خیمے سݨ کے پہچاݨ ونڄے۔ ہتھ ٻدھی کھڑا، جتھائیں ذوالجناح برآمد ہووے، ضرور زیارت کیتی کرو۔ ذوالجناح کوں داݨا پاݨی ݙتا کرو۔ جئیں شہر اچ ہووے، متولی کوں آکھا کرو، اے اڄ دا ذوالجناح دا کھاݨا ساݙی طرفوں۔ جو بھیڄے کرو، چݨے بھیڄے کرو، یا جیڑھا ذوالجناح دا پسندیدہ کھاݨا ہے، او بھیڄا کرو۔ ممبر دی قسم ہے، توں ذوالجناح دی خدمت کریسیں، ماں حسین دی نال۔ جو میݙے ٻچڑے دی سواری نال ایݙی محبت۔ جتھاں ذوالجناح برآمد ہووے، ہکلے نہیں، ٻالاں کوں نال گھن ڳئے کرو۔ ٻچاں کوں ݙسا کرو، بیٹا، اے عام سواری نہیں، اے ساݙے حسین دے گھوڑے دی شبیہ ہے۔ واڳ نپوائی کرو، ٻچے کوں آکھا کرو، ایندی رکاب تے بوسہ ݙے۔ کجھ ایہو جہے مومن ہوندن جیڑھے ݙاہویں والے ݙینہہ اپݨے پردہ داراں کوں جلوس تے نہیں ونڄݨ ݙیندے۔ آہدن، ساݙی غیرت برداشت نہیں کردی، جلوس اچ تاں ہر کوئی ہوندے، ساݙے پردہ دار کیویں ونڄن؟ میں آکھساں، مومنا، جیڑھی غلطی کر چکا ہیں، کر چکا ہیں، وت اے غلطی نہ کریں، 9 محرم کوں اپݨے ویڑھے چ آکھیں چا، اڄ رات توں کھاݨے پکا گھنو، کل چلھا چ بھا نہیں ٻلݨی، کل صبح صبح تساں جلوس اچ ونڄائے، ذوالجناح دی زیارت کرائے۔ منبر دی قسم ہے، جتھاں تیݙی میݙی غیرت مکدی ہے، سجاد دی شروع ہوندی ہے۔ اے ݙہویں دے ݙینہہ دی ساݙیاں سئیݨیں دی سنت ہے۔ جݙاں ذوالجناح ہݨک ماری ہے، بی بی آہدی ہے، ہݨ چادراں لاہو، صندلیں ٻنھو، دروازے تے میݙے بھرا دی سواری آئی کھڑی۔ اللہ، سبحان اللہ۔ صدقے تھیواں، صدقے تھیواں، صدقے تھی۔ نہیں، ݙکھائے میݙے پاسے، ݙکھائے۔ اے ٻچے، اے جوان ٻچے، توجہ میݙے پاسے، نگاہ میݙے پاسے۔ میں کھو اتھائیں آسی حسین دی سواری۔ ختم ہو ڳئی مجلس، زندگی دا نہیں پتہ۔ ذوالجناح ہݨک ماری ہے، مستوراں حلقہ ٻدھے۔ کئی پچھدی ہے کتھاں لہائے ای، کئی پچھدی ہے کیویں لہائے ای۔ او مکاݨی، او ساریاں پچھدیاں رہیاں، ذوالجناح سر نوا کے روندا رہے۔ آخر تے حسین دی 4 سالاں دی دھی آئی ہے، آہدی ہے میکوں ڳل اچ ٻاہیں پاوݨ ݙے۔ آہدی ہے نہ پچھدی کتھاں لہائے ای، کیویں لہائے ای، میکوں ݙس بابے پاݨی پیتا ای؟ آہدے آمدݨ خیر دی ہووی، تسا ماریا۔ ماتم حسین، ماتم حسین۔